الله وبركاته أصحاب سيد قروح تبدل إقيمة تبدل إقدرين تبدل أنا أتكوّج على هاي أربعين ده السلام يا ملك استاد كل شوك تان دوني الدافع هذا حل كست وقت كست يدين تحن دلي وعنا ولا سلم بعد ولا شين هالساقة وأدمر لبعض سوس ولا بتين يضرع عف ما تقبل تودار كسن الحمد لله أعرف شيء إن أدفع عنتنا نضعف ما تقبل مالك استوى هذا شوك تاني حلك استوى وقتك استوى حد يدين كره شيء لا رحمة كون نبض يدين خدقة بيسان وف أدي بتشوك تان فرح نبض يشعل أما بعد ولا شين بعد رمضان بعد العيد بعد العيدين ماي فرح هذا بدن أو إسقالي كسرنا قدوان أكشن يو برنامج كيني عادي ما استقال إتو دبي إتو بنك سوالد ما أنت يا مرتين أو وا وقبل يوتيوبرات يوتيوبرات آه ولا دوت على هاي وشوك تعس ما دسمان لان فرمتو هرجيسة رحمة دجن عادي يا بنو سلامي عادي يا بنو سلوين وحنا رجينا يا إن عادي لسلوين دون تقول على بعد لا تخوش على هاي أما بعده أحبان ومهرين شدك جوشي مهينا أحيران كوبل aya kadima waxaan rajaynayaa insha Allah bismillaahi kariim in aynu si share gareyno aad kasto video ga furta share tan in kula dardaarmayo hadii Allah uu dalay insha Allah bismillaahi kariim waxaan rajaynayaa inaad la soo dhawayn doontaan walaashayn booqan doontaan after tadweet waxa salaad insha Allah isu soo laaban doona imika goobe waxaan bilaabayaa diyaaradda barbaranka kiciin waxaan geeyay fronto hargeysa war raxma la soo qabanay inta la keenay okay walaal la dayda laad ka jecelahay oo maradii raxmaanku qurux iyo caafimaad soo keenkeena shabraal hayna go'dana raxma wadna maglay sabab maleenay habibti soo dhawow waanaga iyo tiim hirsaaqa kaliya la darin baan ku fidinay soo dhawow baan ku leenay qaxwa dhan minanka minanka waaye sidoo kale anaguna aad baan u dhowahay waan mahadsantahay habibti hirsaaqa halka tiinkaadi ku soo dhaweysan iyo qaxidaadi ku soo dhaweysan iyo darintaadi dhigtay waa gaaga meel celinaya maasha maasha Allah maasha Allah habibti kulay coacher soo dhawaan ku leenay booqashadaada iyo dhawaashahaaga waan ku faraxsanahay habibti barnaamijkeena waa barnaamijkii 17ka su'aalood adigu ma istaqaanay shakhsiyadda qofka markaa uu ka hadlay haye raxma waad la socotaa haa haa waan ku maqlay habibti diyaar ma waa tahay diyaar baan ahay soo daaban furay sabay kala reeb sabay iskula hadhay waay saasho koobad maga way magacaaga magacaaga saddexan habibti skyber magacayga waxa la dhahdaa Raxma Cali Xasan waxaan deganahay Hargeysa waxaan ahay youtuber cusub oo waliba dee waxaan ku dabadaba iyo madax madax wuxuu soo gala garmaayay waan meesha muujintay soo qaado waan dhex fadhiyaa saacada laga bilaabo adiga asxaabtaada aad baan la salaamayaa madaxa tisaarantii aad iyo aad kala yalaab Allah ku sharfa Allah ka raali ahaado kuliga coacher soo dhawo waa markii kugu horeysay ma noqoto markii kugu dambeysay waan ku sara kacnaan ku leenahay aniga teamkaygu kaa geysan waayahay haddii aan isiraahdo gabadha maanta bacad la geeyo dharkii iida u soo iibay billa cali dookhaaga bal ii sheeg dharkaad xidhatid waa saasha labaad dharkaan xidha waxaad ii soo iibin lahayd baan kuula bacadlaha iga soo xuli lahayd waxa weeye waa sawiri waa cadaan waa madow waa gadaabta intaasa ugu badan noocyadan xidha maasha allah maasha allah hadaan israaxda gacanta qabo hotel ku casuum xabiibtidaada cuntada iyo cabitaanka maxaan ku dalbi lahaa ama aniga asxaabtayda wadde asxaabtaadu waxaad si saab war iskacuna laa laakiin se haddii aad ma garan saatiraaday bal inoo talab talabka hadaan dookhaaga ku sharafno cabitaanka lin macaan bad iga dhigi lahayd ma garad maasha allah ha cuntadana digaag buris lagu daray ama kaluun labadaas waa iska caad isku sii wajahan maasha allah maasha allah way hay markaan xagaayo dabeecadaada soo galo dabeecadaadu fiican tahay maxuu tahay riyo waa nooc ma anuu dee waxa isku haysta kulli inay balay ka dhacday anuu ma faas ka sheegay
قفلان وحنان وحنان والله قفلان والله واضح ها ما واضح ما راك فلي دنك دون قاتك ما قلت إلا يا أيوب لحشي واضح مساء حقا هالشيقي شغل كل ريت ضحكي واسكت دي نورمال ضحكا سمع قلس دي مراي هذي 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 سؤالش اللي حاد من دور بابا واسي وردينا ترى ما حد حيسيسا او اد كهشا او اد هيا لك حيسا ما حي كهشا دوخا هان وحيا ما عرطا حيسي دو اسكي بدي لكي اتان وانا قوس وقاتو نو سياسة تان حيسي وروان سياسية دهي لكي وحامان كايا بنا دا قد كدسو بودو بريا نو سياسية دو لير سانو تعالي باشا بلالو walaa oo la dhameeyay youtube ka daaqada ka soo baxay oo siyaas balba ka dhanka ay siyaasada gasho hada bar hanu laash walaa iyo billi hawa sooma horumar waan anoo la wafno marka loo eego bulshada iyo dadka aad aad la joogto ma waxa taa qof inta badan bulshada iska dhex saaro xirxiran mise waxa taa qof furfuran mar laba aan agteeda laga caajisayno lagu soo urdayo mise waxa taa walaal albaab furan baa la galay aniga ciyaara نوع ما كوبس هلاقي لها ما والله الباب كي قلبي يقول فري ما قرأت يعني كيزي ما شاء الله الله كرها لها دوت فرام على قلها الباب فرام على مقالة صح أكسكت عليه لكن ده بحكي لهم قرأت صدق كسيب القضية صعب بدن يشيك بدن يصعب أصحاب بدن ما يحملني أديت أديت أنت صدق بدن ينتهى لكارك نو وأنا دوقت حبيبتي way hay hasaali hasaasi gaab wala soo galay adkaysankeeda laanaysa waxa la isba soo daana tiri hadaba galtaada anigu yarka iska qaba raxmay ila faramti berbere ila war maaragta dhararkaaga ma noo sheegi karta cabirka dhararkaaga cabirka dhararkayga alla taa waxa waan ku dhacay malaha ruukaadu kaaya soo xusuustay sama demitriyo waxaan hartu demitriyo nusban haban walaane bad ها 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 بلع ها حسنت متر بلع عاوية هاي دارك هون الشغل إنه كانوا بلعين بلعينا الله ثانوا ما كنت عايز ما شو الوصفة اللي بدي نحكي أنا بسأله ليه أنا هو شو أنا وضعه ده فصل قبلة مسكدة بلع عيبوا بلع عيبوا هاي فصل قبلة مسكدة عادي لا يا ترى وياه علاس كاغا من سان كاغا وين مس حد يقع علاس كاغا حبيبتي من سان كاغا سكو فوقو كل دواي دوريو وحن هاي ادو لخيو ستيتن ستيتن يا لخبتا ها ان شاء الله واي هاي سيده انو تسون هاي بلا ادنك الهي وخي نغ سمي لفين ولان هاي هيلب كان ايو اركينو لفها يا قرحية أو قفك بلادك هالصوص صار وياي هاي لفها ولا هاي بلادك كابورة مش شخصية عن رحمة إني سألي ككوبين وقرأ كرت على لفها ولا هاي كابورة أنت يهين هاي والحاجة عظمة تسبوط عني yes هذه هو هدي قبا إيه سو هدي هو ذا نه رحمة سو تعالوا هذيك قبر سوى كل وين هذيك تقول كاستات yes yes أنكوا تطالع وياي هاي سراك لا إله إلا الحمد لله رب العالمين كل يوم شر إله أيا نقوم هذا المكان قرقدان يا عافلات كان يا لحد كان مسك ترى نسي وياه رحماي سؤالين وين مساد سؤالين مساد سؤالين مساد سؤالين لما تمناد بين ورنا حبنا هالشركة هذا إلى هاي كقول حبوري تكون حسن إسا تكون غاقة إسا إمسك كوبين يقول بالله عليك أنا أقول لك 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 أنا
لا لا ادوه ايوه ما قرمني رحمي الان لفاك وجرى يحناك وجرى عداله ضر ويا الى القرو وحا الى ان كسيي حقوق ولد ما تكون عيارتي حالك وي اوكي والله بلاي لا اما اما كان ترنيسو وام صلحوط اما كان ترنيسو لا واس جدا وكوهايا وكوهايا فرحة لقاك الشيك شيك هدي لدوني وايا هدان السراحة دو ما انت ولاشا بالبير كبا سو ايبيو وخوكا لنبر نعمة ولنبر كاقا مرا حد دينا بختينا هذا بدقصة صايقو مهرسانا ايها محاطر محاطر كبا لنبر كاد حدا وحاوة تقانا وعان عان دانا كبوية هذا الله لا بركي بدي بس بدي لا بعد لا كبا تقو رحمة بير كبا وقاد لا ما نهرو سو قاد لا لا بركة يا لا بركة واحد هرو يقول سو قاد سافر تماكور أنا ودم إسبان عبتو تاسلة لا يا إلهي والله ودم إسبان بالله والله حن حلو عيب الله أستر هذا الحين كان كشيء هو عيب الله أستر يا الله أستر لا يا فيك يا قال وانا الله انا ما اعرف عركه هذه يا سما اه هو واحده شاتك هو تقال وانا عن بالي سلام انت اور بار يا هو اه لا احنا كانوا ما برنا ما ندوت بان بس انت هذه كان معلم عن عرب ما كان سو بار ما ور بايه اه والله والله خيام لا فاهمين ده سايق بخصوصه يندر وصبار الحين وين اللوبي صلاة أديت كل هذا ما كان فايدة سندوها سوا كمان دونها هذيك إيه بعدها إيه ما شاء الله ما شاء الله ها هبل هبل هرا سوا مراي إيه أول ما قدين أو كذا كده ولا ذي ها إيه إيه اسمع أنا سوا راي سن قفل صدق هذا برنامج كنا وعطونك وهم بليان يا حبيبتي إيه حبيبتي سؤال شو سؤال حساسية احنا عدي ولي عيد كجوابتين ما هيو عيد كجوابتين ما هيو سؤال شن ميل كفاية سن دونتا يا بر سيدا بيجي دونتا مسوات كقبضان دونتا بعد الله بها إلا ماذا الرجال ضدك ويعيش قلنا إيا حرارة بحي دوري سواح وضن كقبطا دمر كقبطا وكورا حسابتو أي مسا حسابتو لا يا عيب اصبر مركا واحد وين انا انا هرت هرت دغيسه او وان اركه دو مركو اني باشا من غران سكي عان تاسكو دا دا يرا لا ترين كارايو الحمد لله دا يرا لا ترين كارايو كا دحاني بل هدي لا دينتا عنتي ترين كار قف بستوين تو جري لا تدبرات بالا تشيغي نياد وا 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 سو جرو وا سوقرا انت وا خدين الله هو غد عمر الله نو بركه انا كل شيء هيك قبل ما ايه ايه اركي دي عادي اي دركي ما صح ما شاء الله ما شاء الله كل سلام بقول سيدي تري سيدي اي دركي وتاريخ شرف لي وتاريخ العيار هاي عند السيد عيبا كور انا هذا و امركي ودنك ما في دي اي دي سا امركي ما في دي وحال سلاد عيب ما شاء الله كل يعي ولا ساتلو حبات دي ما تكاد هلا يا عيبا كوب هلا يا عيبا كوب الله يا اختي وقتي مشاهد وانكو يستاق واي مشاهد مقالا لياركو دارتاي هادي والله ما قالا جناتاي والله ما انت برنامج كوي كم مغطاي الله أكبر مقالا لياركو دارتاي حبيبتي نانو حسي وحانكو داشاي مقالا يارو هرقي سودو هرقي ساك كده تولي يارو لنهدو أو برخالي أو برخالي أو برخالي هادي يال هادي يال ده حاول بالخضلة ساعد يا سواش لاستي ما لم تي ساعد يا دلته ما قرن كرتا ساعد ما لقوش شيء ساعد روحه يتبلل يا هاي ده شنو هو يشك ساعد ساعد نسق بحيات صدق ليه بينه ما لها سنش ها هذا البيت ثلاثة سوق لو سمس بحيصة عمين ثلاثة سوق لو سنين بعد كعرس يا هبين هاد سنين كعرني صدق ثلاثة هبين ثلاثة
ما بانك عربي إني هين سلسلة تركي سلسلة بتحترها ها سنين سنين بس سؤال وده حركة سيل وبيجي that's finish كم هندرين كم يشعر تعال ها ما أنت هسه كنت وارو والله يا ولد وارو كم بحدي وح أنا وح نسلام فتقال ها ماش ده وح يا مدافيس دي ووينيدي ولي مدياري ساسو العمل كده بلده وار وقت قا إيران وبتايو الله أكو شرفا تاسينا وار رحمة رحمة وحين رجينا يا نادكو يا عدون تان جنل كيدالكا هوسا وار كيسانا ودل السعوتان وانا يالكا سعو لغي سير راعا إلا غير ريال ليش انا جاكا حايا ها سعبك اونا هلا بربري يري هرقيسي عاري بربري يري هرقيسي دمام بدين تاكوكو حدا مارك حبيبتي واك هذا ما هذا علينا تقريبا كل حاجة كورونا بدنا ياد كوا نكسب إن كذا ما هذا علينا يا كل يكو شرسو دو وكل يهي بحاول لاست برنامج كذا راح نكون صادري حبيت سؤال وقلب الساعة أو هالحرارة سؤال هالحرارة بنكون كنا تجينا هدي أقدر تقي هدي أقدر ويدو واحد شري لبا أضي الصاحبة ويايلا كده بحي قوان سدين إني إيه يرستن أما يقول سدان ويسكو أفكرتين لبدي أولي وحي كانوا بوسدين ويسسية لبها بنادة دارين بس لافصدين لبدي هبلاد مركز لافصدين لبا ويل باو كلا دالين لبا ويل باو كلا دالين وحادي شاكتا مركا هذا الكدلوع دي سوح سوكو سوح بيشو بانايا لبا دا أولي محاي السنو قونايا واتكو باد واتا لبات لبات دمر محي اسونا غنيا واتا صدحات لبات عروري محي اسونا غنيا لبات كلا لبوسانيا لبات هاي ايه كلا بوسانيا لبات لبات هابلون لبات ويل بيك على دارين لبات محي اسونا غنيا لبات هابلون محي اسونا غنيا لبات اضي مين دولوك كاس دبون غنيا هاي هيا سعى سعى هيا لوي ديني هيا سليم في الشرنية وديا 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 aad bar rahmagaali ku soo salaamaya darabiraale ka aadayn aad iyo aad baan ugu mahadsantahay kasoo qayb galkaaga waad mahadsantahay xubintaana casuumaada iyo martiqaadkaaga sharaf bay tahay inaan kasoo muuqdo channelkaaga aad iyo aad baan kugu mahadcelin aad iyo waxaan qulay ciisay shaqo ku noolaad iyo asxaabtaaduba ee sida ay waxaan ku shukran sare gobolku ku waran baalino haye habibti aad baan ku salaamaya taxis أصحاب تهذا قروح ذا بدن هاي أوكي أصحاب تهذا قروح ذا بدن أنا أتكلم على مركز سات كل شوك تاعي حلي كست وقت كست إيدي تاعي عادي أتبع لدي السلام يا رب رحمة كل حال الدنيا اللي بتجليه مرة البعيد كل ده قا ولا شيء هرساقة يهال كرو أي ما تمرتين واحد ولا شيء رحمة سيدا دو دي تشيدن يا برنامج كيني ادو ما استقانا اي تدبيه تبك سؤالات سيدا رنتي هالكا وحكا دعاي ده كاما سارنا دو دي تشيدا دي لايه دمات كادنا لسعوتي وحارة تشيني ولا شيني ناد كويا عدون تان واني عالكا سوريكي تشينيل كيدا واند كم وقان دون تان ان شاء الله بدم الله بودا رقم عني بني باقوان
دينا در مش على سكك عيوي ذي كعبة ذي اللي هي بحيدك هي اللي قد بول عدي دفر ما يسوا بول إيه ببنيمو تمر صار